مروچی چارشنبے ءِ روچ 2 نومبر 2022 انت۔ شما ہندی ہالاں چہ گوادر سٹی نیوز ءَ چہ دلگوش کنگا ات۔ ایکسین پبلک ہیلتھ گوادر شکیل بلوچ ءَ گوشتگ کہ 97 کروڑ کلدار ءَ چہ آکاڑہ ڈیم ءَ چہ جیونی شہر ءَ آپ سپلائی کنگ ءِ کار بندات کنگا ایں۔ آئی ءَ گوشتگ کہ ضلع گوادر ءَ چار ڈیم تیار انت ءُ ڈیم ءِ آپ ءَ ہم پر انت، بلے بازیں دمگ ءَ کوہنیں پائپ لائن سسٹم ءِ سوب ءَ آپ رسگا نہ انت۔ اے کوہنیں پائپ لائن سسٹم ءِ اپ گریڈ ضروری انت۔ آئی ءَ گوشتگ کہ گوادر ءُ جیونی ءَ 993 ءَ پائپ لائن سسٹم جنگ بیتگ ءُ جیونی پائپ لائن سسٹم کسان سائز ءِ پائپ انت، پمیشکا بازیں دمگ متاثر انت۔ آئی ءَ گوشتگ کہ حکومت بلوچستان ءِ پرمان ءِ ردا زوت آکاڑہ ڈیم ءَ چہ جیونی ءَ آپ دئیگ ءِ کار بندات بیت۔ حق دو تحریک بلوچستان ءِ نیمگ ءَ چہ مروچی ہپتمی روچ ءَ ہم زہرشانی ءُ نندانک گوادر وائی چوک دگ ءِ سرا یکشلا برجاہ۔ حق دو تحریک بلوچستان ءِ ذمہ داراں گوں مذاکرات ءَ تنینگت کس ہم نیاتکگ۔ ایم پی اے گوادر میر حمل کلمتی ءِ جہد ءُ کوشش ءَ چہ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر اسپتال گوادر ءَ ٹیچنگ اسپتال ءِ درجہ دئیگ بیتگ ءُ ایشی ءِ نوٹیفکیشن ہم جاری کنگ بیتگ۔ ٹیچنگ اسپتال گوادر ءَ ہشت ایف سی پی ایس ڈاکٹر کار کن انت۔ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر اسپتال گوادر ءِ نام بدل کنگ ءُ بابا گوادر میر عبدالغفور کلمتی ایر کنگ بیتگ۔ یورپی یونین ءِ یک اعلی سطحی وفدے ءَ مروچی گوادر ءَ یک روچی دورہ کتگ۔ ڈائریکٹر جنرل جی ڈی اے مجیب الرحمن کمبرانی ءَ وفد گوادر ءَ وش اتک کتگ ءُ گوادر ءِ بارہ ءَ سرپدی داتگ۔ آئی ءَ وفد ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ گوادر وتی زیبائی ءِ سوب ءَ میان استمانی پڑ ءَ یک شریں ارزشتے داریت۔ آئی ءَ وفد ءَ سرپدی داتگ ءُ گوشتگ کہ ماسٹر پلان ءِ تہا 25 ایکڑ مشتمل central business district, Gwadar free zone, international airport ءَ ابید ساپیں آپ، جان سلامتی، وانگ ءُ زانگ، لیب ءُ گوازی ءِ منصوبہ ہوار انت ءُ بازیں منصوبہانی سرا کار ہم بیتگ۔ پسنی ءَ ایرانی تیل ءِ پک اپ گاڑی ءِ بیوپاریاں یکبرے پدا وتی روزگار ءِ بندش ءِ ہلاپ ءَ پاکستان کوسٹ گارڈ، کسٹم، پولیس ءِ ہلاپ ءَ پسنی زیرو پوائنٹ ءَ زہرشانی کتگ ءُ گوشتگ کہ مزنیں گاڑیانی ہلاپ ءَ کارروائی نہ کنگ ءِ سوب ءَ مئے کاروبار بند انت۔ انتظامیہ باید انت مئے گپ ءَ گوش بداریت ءُ مئے جیڑہ ءَ حل بکنت۔ گوادر ءِ نامی ئیں سیاسی ءُ قبائلی راہشون، نیشنل پارٹی گوادر ءِ ضلعی صدر عبدالغفور ہوت ءَ کلمیر، گبد، ریمدان بارڈر ءَ کلدان ءِ زمیندارانی ہمراہی ءَ ڈپٹی کمشنر گوادر عزت نذیر ءَ گوں ملاقات کتگ۔ اے ساعت ءَ ایس او سیٹلمنٹ عبدالمجید ساڑی بیتگ۔ آیاں ڈی سی گوادر ءَ گوشتگ کہ گبد، ریمدان بارڈر ءِ زمینانی جیڑہاں زوت حل بکنے تاکہ علاقہ ءِ تہا مقامی زمیندارانی گوما ناانصافی مہ بیت۔ ایس ایس پی گوادر نجیب اللہ پندرانی ءِ پرمان ءِ ردا ایس ایچ او گوادر طلال جان گچکی ءِ منشیات ءِ بیوپاری، اشتہاری ءُ دز ءُ ڈونگانی ہلاپ ءَ کاروائی یکشلا برجاہ۔ ہالانی ردا ایس ایچ او گوادر طلال جان گچکی ءِ سروکی ءَ یک اشتہاری، یک مفرور، دو دز، یک گٹکا ءُ ماوا ءِ بیوپاری ءُ یک منشیات بیوپاری دستگیر کنگ بیتگ۔ منشیات ءِ بیوپاری سربندن کراس ءَ 3 کلو چرس ءِ ہمراہی ءَ گرگ بیتگ۔ گوادر ءَ جاری ئیں حق دو تحریک بلوچستان ءِ ننداک ءَ جتا جتائیں پڑ ءَ سیادی داروکیں راجی جہدکاراں دلبڈی ایوارڈ دئیگ بئیگا انت۔ مروچی دلبڈی ایوارڈ گوادر ءِ فٹبالر جمیل مہر ءَ دئیگ بیتگ۔ پاکستان نیوی ءِ اسسٹنٹ ڈائریکٹر فشریز یونس کمبرانی ءِ نیمگ ءَ چہ جار پرینگ بیتگ کہ 3 ءُ 4 نومبر 2022 ءِ سہب ءِ 8 ءَ بگر داں بیگاہ ءِ 3 بج ءَ تیاب ءِ تہا پاکستان نیوی پوجی مشق کنت۔ ایشی ءِ تہا جنگی آپی جہاز گولہ باری ہم کناں۔ ہمے واستہ اے دوئیں روچاں داتگیں وہد ءُ پاس ءَ تیابی حدود ءَ مرویت۔ تیابی حد اورماڑہ ءِ تیاب ءِ جنوب ءَ 10 کلومیٹر ءَ تک است۔ ہندی ہال ہمدا چہ آسر بیت انت، ما چہ شمارا چہ موکل لوٹ انت۔